انسان پنهنجي ذات کي سڃاڻ، ضايع نه ڪر پاڻ کي، تون اهو انسان ئي الله فرمايو، منهنجي محبوب جي اچڻ کان پهريان، منهنجي مصطفيٰ جي ملڻ کان پهريان، اڙي تون سج کي سجدو ڪندي هين، تون باهه کي پنهنجو رب پيو چوين، تون اڀرندڙ تارن کي پنهنجو رب پيو چوين، ڪڏهن چنڊ کي رب پيو چوين، ڪڏهن زمين جي ڪنهن جانور کي رب پيو چوين، ڪڏهن پٿر جي گهڙيل بت کي رب پيو چوين. الله فرمايو، منهنجو محبوب آيو جنهن توهان کي ٻڌايو، سڀني معبودن جو معبود هڪ رب آ، لله الواحد القهار. هي تنهنجي ظلمت آ، جڏهن پنهنجي ذات کي سڃاڻ، تون اشرف المخلوقات هين، تون اهو هين جنهن جي لاء رب توکي منتخب ڪيو آ. خدا جو قسم آ، هي صرف جلال جذبات سان تعلق ناهي، دل ٿي چوي هن کان وڌيڪ زبان هجي، هتان رڙ ڪري ڳالهايان، غرب کان مشرق تائين هر زبان تائين اهو پيغام پهچي، الله جو حڪم ڇا آهي، رب جي رسول ڏسيو ۽ سيکاريو ڇا آهي. الله فرمايو، ڪنزا مخفيا، مان لڪل خزانو هوس، نه زمين هئي، نه آسمان هو، نه عرش هو، نه قلم هو، نه ڪرسي هئي، نه جن ها، نه ملڪ ها، مون چاهيو ته منهنجي سڃاڻ ٿئي، ڪنزا مخفيا، لڪل خزانو هوس، جن آيا، فساد ۾ پئجي ويا، سوچيم هاڻي انسان کي پيدا ڪيان. اڙي ڀلارا! تنهنجي اچڻ جو مقصد ڇا آهي؟ تنهنجي نعمتن جي وٺڻ جو مقصد ڇا آهي؟ تنهنجي اکين جو مقصد ڇا آهي؟ فاعتبروا يا اولي الابصار او اکين وارا، عقل وارا، شعور وارا، عبرت حاصل ڪر خدا جي هنن نشانين مان، جڏهن تنهنجي گهر ۾ ٻچو ڄائو، دائيء تنهنجي هٿن تي رکيو آ. کائڻ تي دل نٿي ڪري. عجيب قسم جي هن جي صورت بناوٽ آ، جسم تي گهنج آهن، گند لڳل آ. الله ٿو فرمائي، ترس ته سهي، مست ته تون هن جي مٿان ٿيندين. جڏهن هن جو ماس آيو، هن جو جسم ٺهڻ شروع ٿيو، خدا هن کي نرم مٺڙي زبان عطا ڪئي، الله هن کي لڏندڙ لمندڙ قدم عطا ڪيا، هلي ٿو، دل ٺري ٿي، هن کي ڏسي هن جي مٿان مست ٿو ٿي، ڪري ٿو، ڊڪي هن تي آهه ڀري هن جي طرف ٿو ڀڄي. هاڻي سوچي ڏس، پيدا ڪرڻ وارو الله، ان جي صورت ٺاهڻ وارو خدا، ان کي هر نعمت سان نوازڻ وارو رب، تنهنجي اسان جي دلين ۾ ان جي لاء محبت ۽ رحم وجهڻ وارو اهو الله، سوچ ته ان رب توکي ڪيئن خلقيو آ؟ جڏهن تون عالم ارواح ۾ هين، هينئر تائين جيڪي اڄ اسان دنيا تي رهون ٿا پيا، اڙي الله جا ٻانها، هي رب جو احسان سڃاڻ. الله فرمائي، لقد من الله، ڪيئن منهنجو احسان اٿو، وساريل هئو مان توهان کان. ديوتائن جي پوڄا، بتن جي پوڄا، وڻن جي پوڄا، تارن جي پوڄا، اڙي سج جي پوڄا، باهه جي پوڄا ڪرڻ وارا انسان، منهنجو عربي گهوٽ آيو جنهن توکي چيو، لا اله الا الله، ناهي ڪو لائق عبادت جي مگر منهنجو الله، جڏهن تون اها گواهي ڏئي بس ٿو ڪرين، الله فرمائي، اتي نه. ٿورو اڳتي هل، هاڻي تون گواهي ڏي ته جنهن توکي لا اله الا الله جو درس سيکاريو آهي اهو محمد رسول الله، چئو ته مان رب چوان تون منهنجو هين. هي اهو مصطفيٰ آهي، ان جو تون امتي آن، تنهنجي غيرت کي جوش اچي، تنهنجي ايمان کي جوش اچي، تنهنجي همت کي جوش اچي، پنهنجي دل سان، پنهنجي لفظن سان، پنهنجي گفتار سان، پنهنجي انداز سان، عمل سان هر جاء تي مصطفيٰ جي ڪلام کي، مصطفيٰ جي پيغام کي، مصطفيٰ جي سنت کي، الله جي ڇڏيل تنهنجي مٿان ذمي کي سڃاڻي ان کي پڄاء، پوء ڏس ته خدا توکي ان جي صدقي ايمان جون برڪتون ڪيئن ٿو عطا ڪري.